إلى خير خدرف تقولكوا عافي مخفات كميلي كفت تم موسيقى تم موسيقى تتنكوالله هيوان دو ديو سلطنا كهو كلهو كرار جرا شمبوكو بلو بخوميدرو تشت بخوميدرو بدنيج ازي تي بدحر مو سو ايزي يوكل تمرع حمس أنا عشان ده تعمي بقى نتجري سادمي قواي عشان ده قصيلو مسقلي زمص كاشن ده أنا خلت إنون هاي ما نتاوي تحست اللون مسقلون كافتم جماري حدا أنا أجمرتي جماري كي خلاص أجمرت بكل الدرجة كخبر كله توددر تبوتا ممراز تبيرو بعلو تمخاخيرو بزح نجار ترجمة له أوزين تجبرنايو بكل الدرجة عشان ده مقالة تمرات يتندحر كوينا مسكال كعبين جورو بزول أو عد جراتي تمريزو نمنتاي نايو علوم زخونة ناي توريزم مسحب تاريخ له قوسنو خلو أو سنة خونة تناتي استوازو ناي مجمع روحها دايانو ممراز كارنيفال ناي غودانا مرئت هوي ناولو وتو مشتاوي اسو مغبار حزم مقاله كاب معنا تحت تورد كلخا زلو معرك عدغراتون تمساسالي كابلا علينا وقلقلت او كمستم قلعو طير كبل تنكبالي لكو تحتي ماغنيومني بمشت شعو بخياتي مصينيرو تغودادي دحر كاستاوسو خلو لكعيم كو عقطمني نبهالي مسواعت مخفال هالي نغيرو انت زغط من نيركو اوريدي امو اسو كفطر منالوات ابهالي انت ጥምቀት ናቲ አስተዋጽኦ የለ ጥሮታ መስወጻኹ ስለተጀመረ ጽፎ ዚኦም አው ከያነ ብርሃም ንጋቱ ናብ ትግራይ መስመጸ በቢሮ ባህልን ስፖርት እንደሐድማ በቢሮ ባህልን ቱሪዝምን አቢሉ ምስልጠና ምስውድድር እና ካይዶም ዝመጹ ስራሕቲ እና አውጊዕና ዘለና አመድረኽ ከመይነሩ ከያነ ብርሃም ንጋቱ ሙዚቀኛ ሆይኑ ወይ ድምጻው ሆይኑ ሰርሖ ለጋጣም ደይ ነበር ድምጺ አዲስ አበባ ናህለና ናይት ክለብ እንግሊዘኛ ተሰርሕ ናይ ሓደ ደራፊ አምሓርኛ ተሰርሕ አዲስ አበባ ኣብ ትግራይ ምስ መጻኹ ነቱ መንሰይ ነተሐድሽ ወለዶ ቅድሚያ በመሃብ ንዓይ ድሕሪት የዘትርፈ ብኳይሮ እኮ ሙዚቃ ትምህርት ቤት ክንማር ከለና ቀዳማይ ደረጃ የዝምደብ ኳይር እንትንኔና ትምህርት እንማሃሪና ዜማውን ዝሕብር ዘለዎ ዜማ ንሰርሕና ሓደ ግዜስ ብሄራዊ ቲያትር ሃይለ ኢየሱስ መኒ ዝበሃል ደራፊ ነይሩ እወ ደርፊ ናተይ ግጥምን ዜማንስ ተውሂብዎ ንዑ ድሓር ተበለ ዜማስ ክንድቶ ኣነ ዝሃብክዎ ዓይነት ከምጾ ኣይኻልን ገና ሓድሽ ደራፊውን እዩ ጥዑም እዩ ድምፁ ሞስኻ ተለማመዶ ተባሂለ ተለማሚደ ይበል ናተይ ቤንች ተኸታታሊ ድራመር ኣሎ ታደርፊ ሳስ ደርፍ ከለሁ ይቕየር እዩ ድሓር ሕዚ ቀይረዮ ክልተ ደርፊ ቀርያ ከለዋ ክልተ ክዳን ተኸዲነ ተገዚእለይ ናይ ደራፊ ሓደ ሱፍ ናይ ሙዚቀኛ ሓደ ሱፍ ድሓር ጋሽ ተስፋይ ኣባባ ተስፋይ መሳርሕትና መራሕ መድረኽ እዮም ነይሩ
تخدادين اللي هو بقى صوفيو خمزي لهم نتسب نجيرهم أبراهام نقاتو إلهم متاو أبي تاريخ تسبس موسيقى أني خوين كسر خلاها نعيديو نعخاديو نمن كم زري تسب أي فلت دراف جن كل سو ناو تدراف سلازخون لك مفرحيو ندمنم دفئ ما تيومنك إلى خير خدرف تقولكوا عافي مخفات خميلي كفت تم موسيقى تتنكوالله ابلخ قلد مسلوهم تسب كسحق خله زقدد انا بقى مرعيون عاويني 5 دقيقه دويل مصيم قلد تزاريم حزمني وصيم بوغيركا غزاخا خدتوايل ورح تخدان ورح كاو دموز يقرص توايل ግን ናይት ክለብ ሰርሕ ስለዝነበርኩ ወቃ አይተፈለጠን አያአዘዚ ለካ ደራፊ ምዃን ትልብለብ ኢኻ ሓቁዩ እኮ ደራፊ ፈጨጭ ክብል እሺ ታዲ መስለካ ኣብ ሙዚቃ ብዙሕ ድርሰት ኣሎ ግጥሚ ድርሰት እዩ እቲ ገጣሚ ቃላት ክለቅም ከአራሪ ቃል ምስቃል ከራኽብ موسيقى بزحات دمصታት ኣለዋ እዘን ተፈላለያ ድምጽታት መስካሊ ሙዚቃ መሳርሒ ከመይለን ተቢለን ከም ዝኸዳ እቲ ዜማ ምስቲ ሙዚቃ ከመይሊ ኸድ ነቱ ግጥሚ ከመገይሩ ይገልጽ ሰለስተ ድርሰት ኣሎ ሰለስተ ደረስት ኣለዋ ሓደ ሙዚቃ ክስራሕ ከሎ ና ሙዚቃ ብሕብረት ተፈላለየ ድምጽታት ሃርመኒ መንግስቲ ማለት እኮ እዩ መንግስቲ عد كم حدر كله ناي بوزح سبات حساسوا هارمونايزد غير منغست زمرح موسيقى ادما موسيقኛ بوزح ድምጽታትዩ አኪው ሳተን ተዋሂደን ከመገርና ኢና ናብራሃ ታደሰ ንሕጉሶ ከመገርና ኢና ዝህዝብ እዚ ሐሳቡን ገልጸሉ ወላ ግጥሚን ተዘይሃለው በሙዚቃውን እኮ ሐሳብ መግለጽ ይካል ተስፋ ዘለዎ ህይወት ዘለዎ እሙ حزد ما زجر مكة يا أنا تم موسيقى تا مجمع رز حتى كاني تقرأي مدرخ وزي خات فلت ده من هالوقت حدا جزء خدر في مكيرنير عدل ذهبنا تم هاري بايزوي أنا دم زلني أنا زمهاركو دم زيولن السو نا انجرا غيرو ناولكو ومس اتسخ ولعز قبا نجر انا دويل خسرح مخول ايوردلين اوزيون نتم دقي قدميا بمحاب مدرخ بزح غزي يوصل حدا غزي ግን ደስ ክብለና ሓንቲ ሙዚቃ ከዕጅባ ሕጉስንስቲ እልየ አትሶይለ ንምስታፍ ሓደ ግዜና አበባው ኬሮስ መርዓ ሒዞም ወድሮሚጡን ኣሎ كساو حزكوا مقلد غيرهم شوعو ناي مرعى درفي مشراي يزدرف ابت غراي مزي خاص مشراي منام دحر ودرميت كلته مرعى حيزوس افتحنت انا زلخوا مرعس تريفو من ناي مرعى يدرف ممرعى درف تتواله كيبورد حيزو يزጫወት بايزوي كل ነገር يمزخول ساتهم بلو ጋሽ አብርሃም ሰውም ድረፉ ተባይለ አለው ለዛ ደሞዝ አየወናን ሰብአይ ተቀርሽና መስዋዕት ክፈሉ ናይ ሙሽራዬ ግጥማ ይخلون እንደምንም ረይና ወልኩ አቴ ሙሽ ትድምጽይ ባዓሉ ወክለሁ ይዝመስል ሰብአይ ይወክለዲ ትመርዓ حمስ ወየሰብ ክሰዕሰ ሓሲብዎ ዝነበረ أرب قومت إنكو عزايا قوايونا تقولوا لهم تواهيلو بخندي تواسينا باقات أمي ودرهم أفتي صريح وديس أركيو أنا ناولكونا الله إسوا قاتي منه بسترفة أنا تم زمهرهم تم زبرات عم تقم خاقنيلو زنقرهم دكاي بينش خوينهم أنا بلاعيكو خلص لزي قبع أني قدمي أنا عم بمهاب كسابلومي ناخالكو كي خالكو زمسل خوين ركب ندقي قدميا بمهاب يكون نعاتم عدل بمهاب او كل بوتا انا ناخدكو زركب تزخون نيرو
خندي موسيقى ندحرت كوجتات نير يخون حزي جوزات قلعو ناي تقرأي موسيقى كم انت زشكركر موسيقى مثلا عيد اللي زولو زنورو تمليسو أمحرينيا مستقرينيا أورومينيا مستقرينيا غراغينيا مستقرينيا ولايتينيا مستقرينيا نحاوسو خدرفو زخلو قلعو تفتيرو كبرت هابلي ناب تواصل كنت أب تقرأي أبركت لولو فيلمات تواصل اسكي بزعبة أبراهام نقاتو تواصل تكرينيا نوكا موسيقى بزي تواصل بزي موسيقى خمزة يخون أبراهام لي سخات فلت كاتم سخون أكل تواصل سلزخون كا أكل سنصحف سلزخون كا برجس بحريون دليتون يدلي أبتقرأي أنا نعم سئلن قرطة يخسرح زي خالكم بر ناي تواصل ساينسي تيوري زي تمهاركم بر تجوار دليت نيرون تواصل كعبي ግን በአጋጣሚ ናይ ትግራይ ጥበብ ህዝብ እንበር መንግስት እንደዚህ አታክል ድጋፍ ዘይገብረሉ ምኻኑ ሓቢረውን ክቀርብ ማን ነው ሓቢረ ከሐለፍ ታይክብል ደለ መስለካ እቱ ተዋሳኢ እዩ ተዋስኦ ኮይኑ ና ፊልምውን ክቅየር ገይሩ ዝሰርሕ ዘሎ እንበር ሓደ ግዜ ኣነ ዝገርመኒ ነገር ኣሎ መንግስታዊ አካሉን ወላ ባህል ቱሪዝምን እኮ أمرار حازلو تمن إسهي معوني قال يوعليو أو كمزي يوعليو أو بالعوام بهال ما أكل زوج مرح كيولنا بهال ما أكل تمن إسهي تواسعيون درست دريسو يعني تواسع درست دريسو دايركتر دخيمولو تواسعتي دخيمولو ويجو وزيو تسريحو ك بقى ناي ود سب رئسي كغير ييلو زسرح ارتست كاب تግራይ لعل ارتست صحافي دراسي ተዋሳአይኮ የለን ይለን ተወልኩ ትምክሕታ ይሆን ንባዕልና ምግላጽ ስለዛአበየና እዩ ምንታን ለዕላዊነት ከይስማዕና ብድሕሪና ዘለውን ንቅድሚት ንኸይመጽ ሞራሉ ንኸወድቕ ንዛረብ ዘለና ስለዝመስሎም ከም አይኾነን እሙ ተዋስኦ خجمر كله ارت كوليج كنت خماي موسيقاون كو زسلطنو ممران نيرم ان صحيا باي ان مكونن بيتروس كبده مسفن تواسو اسلطينو ميم غوزات قلعو فطيره بافتو حزي ناي فيلم درجه بصح زلوكو مسرت تساتم يخون امبر بحال ما اكل سلازيله تتواصلنا ترسع يمثله أرى ندعي تواصل نيدي بالتلفزيون تزقرب كو تواصل كو حقي بقى عاوي نغري بفلطات تسرحي بروفيشني ساينسي مو محبرسباوي ጉዳያት ሁሉ كو تواصل يل الموسيقى تواصل له ناي ድምጽታት ሕብሪ او ተሙዚቀኛታት ከሰርحو ከሎ ነቱ ሙዚቃ حوراوي طعم ملأخت ذهب غيرهم كنسرحو خلناكو تواصل እዩ ኣብ ድምጽ ተዋስኦ له ኣብ መንቀሳቀስ ተዋስኦ له ኣብ ዓመት በዓል ኣብ ሽምግልና ኣብ መርዓው ኩሉ ተዋስኦ له ድሓርስ ከም መንግስትስ ከምዚ ማዕወኒ ይውዕልሎ ከምዚ ይገብርሎ ከምዚ አዲስ አበባ ብሔራዊ ቲያትር ወይ ራስ ቲያትር ወይ ሀገር ፍቅር ወይ ደሞ ኩለን ክልላት ባህል ማዕከል ለሆን ተዋስኦ ዝርኢሉ አዳራሽሉ ደሞዝ ዝኽፈሎም ናይ ተዋስኦ ሙያተኛታት አለው አውዚ የብልናን ዝገርመካ ተመልካቲ ተዋስኦ አፍቃሪ ተሰሊፉ ዝናባብ ልዕሊኡ ናወረደ ናዘነው ተራሒዙ ከአትው ከሉ ተአርቲስት ክንደይ ይሕጎስ መስለካ ክንደይ ይሕጎስ ዝገርመካ ዕድሎት ኮይኑ ምስ ደቀይ ተሳተፍ ኩሉ ኣብ ተዋስኦ እዩ ኣብቲ ሙዚቃ ይኾነ ንዓይ ኩሉ አርቲስት ደቀይ መናእሰያት ስለዝኾንኩም ብትሕተ ይኹም ብዕድመ ብተመክሮን
ሙሉእ ናይ ትግራይ አርት ብሉጽ ኮይኑ ብሉጽ ካብ መን ይበልጽ ከይኾነስ ተመራጺ ኮይኑ ክወፅእ ናይ ሰብ ኣተሓሳስባ ክቕይር ዝኽእል ባህሊ ክገልጽ መንነት ክገልጽ ብዝኽእል ስራሕ ክሰርሕ ዝኽእል ወለዶ ስለ ዘለና ኣነ ድማ ከማያ ኮይነ ምስኣቶም ክሳተፍ ከለኹ ኣቤት ክንደይ ከም ዝሕጎስ ዶ ነግረኩም እንድሕሪት እዩ ዝምለስ ሕዚ ሳላ አርት ኮሌጅ ተኸፈተ ሳላ ዝን ናይ 30 መዓልቲ ስልጠና ሓፀርቲ ስልጠና ምልዓዓላት ተገበረ ተዋስኦ ናብ ፊልም ዘመን ዘምጽኦ ስለ ዝኾነ ማለት ካብ ቲያትር ቤት ካብ ዘየለ እንድሕር ዘየለ ቴሌቪዥን ምርኣይ ወይ ድማ ሕዚ ፈጢርኩሞ ዘለኹም ብዩቲዩብ ምናምን ይርኢ ጀሚሩ ተሰብ ምክንያቱም ዕድል የብሉን ኣዳራሽ ኸይዱ ምርኣይ እዚ ክብል ከለኹ ኣብቲ ናይ ተዋስኦ ተመክሮን ድሌትን ስለ ዘለኒ ምስ ደቀይ እውን ክሰርሕ ካብ መረፅኩምኒ እየ ዝብሎም ክንደይኹም ትኸፍሉኒ ኣይኮነን ዝብሎም ፊልሚ ንጅምር ናይ ኣታኽልቲ ነጋ ኣርቲስት ኣታኽልቲ ነጋ ማሾ ዝብል ተዋስኦ ኣብኡ ጀሚረ እንደገና ኣብኡ ክሰርሕ ከለኹ ከማያ ኣይኮነን ንዓይ ዘስርሑኒ ዝነበሩ ከምቱ ተዋሃበኒ ገጸ ባህሪ ንክሰርሕ ጥራይ እዩ እሳቶምን ብዘይ ምንም ሰኸፈት ቱ ዳይሬክተር ይእዝዘኒ ቱ ኣልባሳት ይእዝዘኒ እቱ ሰዓት መራፂ ኩሉ ነገር በዚኣ ሰዓት ንዑ በዚኣ ሰዓት እዚ ትኽደኑ እዚ ትሰርሖ እዚ ይባቱ ኣብዝሓ ሜካፕ ምናምን ኣይጥቀምን ብተፈጥሮ ነቱስቱ ዝምረጸሉ ካራክተርስ ፊዚካሉን እንትን ስለ ዘብል ካብ ማሾ ጀሚረ ብድሕሪኡ ብዙሕ ስኢለ ማሾ ጦፈኛ ኣለሻ መንነት ሰለስተኒዮ ግመል በረሓለ ዝበሃል ኣሎ ፍቕሪ ግመ ዝበሃል ኣሎ ተፈላለየ ገጸ ባህሪ ደርጊ ሰራዊት ክፉእ ሰብ ኮይነ ኣብ ግመል በረሓለ ዝገጠመኒ ኣብ ዕዳጋ ዓዲ ሓቂ ኣብኡ ይቀረፃ ነይሩ እንደገና ናይ ደርጊ መቶ አለቃ ኮይነ እየ ዝሰርሕ ክፉእ ሰብ ዘርሽን ምናምን ድሓር እተን ሰብ ዕዳጋ ኣይተነገረንን ከምዚ ፊልሚ ክንቀርፅ ኢና ተባሂሉ ጦርሰ ዝብል ላንድሮቨር መኪና ናይ ዮናስ ኣባዲ ወዲ ኩሓ እያ ሽዑ ዝጎየናዮ ጉያ ንሱ ዳይሬክተር ነይሩ ገዲፍና ይኸይዱ ድሓር ንዙ ግመል በረሓለ ስም ዝወፆ ወልዱ ንጉስ እዩ ናይ ወልዱ ንጉስ እዩ ብበትሪ ብጠራ የታሉ ወንበዴዎቹ ኢለ ክጥይቆ ከለሁ እዚኦም ኩሎም እዮም ዘም ወንበዴ ተናንስቲ ወይ ውድበይ ሕዚ ደርጊ ዝመፀ ይመስልዎን በሎ ብኮሚደሮ ትሸጥ ብኮሚደሮ ብድንች እዚ ተይ ብድሕር ዮናስ ኣባዲ ኣበይ ከም ዝኣተወ ከት ኣይበለ ገለ ኣይበለ ቴድሮስ እዩ ካሜራማን ነይሩ እሱን ብኡ ገይሩ ናፍቲ ገረብ ይኣት ካሜርኡ ሒዙ ኣነ በቃ ሕብጥ ጅፍዕፍ ዓቢል ኣረ ከምዚ ተብል መን ክሰምዓና ከምኡ ኮይኑ እውን ግን ኣነ ከምዚ በፂሕኒ ኢለ ሳይካፍኣንን ደስ እዩ ዝበለኒ ስለ ዝገለፅኩ ህዝቢ ትግራይ ዝፀልኦ ነገርስ ፀላእ ኮይነ ሰሪሐ ኣግኔያ ብኮሚደሮ ብድንች ብሽንኩርቲ ዘይወፅሖ ሰብ ማይስሕቕ ኣብ ቴሌቪዥን እውን ብቅድሚ እዚ ፅንተታዊ ወራር ሓደ ተዋስኦ ንርኦኹ መስሊ ተጋጊ እወ መፃወድያ መፃወድያ ኣቤት ጀግና ኮይነ እየ ሰሪሐ ናይ ሻጥር ጀግና ናይ ሽርሕታት ዶክተር እየ ተፈላለየ መድሓኒት ፎርጅድ ዝኾነ ኤክስፓየር ዴቱ ዝሓለፈ ግን ኣምፂ ፋርማሲታት ዝኸፍት ሃፍታም ዝገርመካ ቅድሚቲ ኩነት እንዲና ሰሪሕናዮ ደራሲ ጎበዝ እዩ ተመስገን ዮሱፍ እዩ ደራሲ ምትውሳእ እውን ጎበዝ እዩ ዳይሬክቲንግ እውን ጎበዝ እዩ ትድርሰት ከመይ ገይሩ ከም ዝሰርሖ ኣብ መንግስቲ ዝበፅሕ ዝነበረ ሽርሕታትስ ሰሪሕዎ ኣብቲ ድርሰት ሽዑ እን ኣምሓራ እነ ማን ስሙ ምቁንፃል
نحن وزي سرحنا يونا ناين كور جنرال سعره مونصال نحن سرحنا يونا قدمنا تخل كلنا نيرناكو كي يتحللف أو خوف سو خينا السرح شرحنا مس سبب سلطان أرت برهان حزبي أرت حزب منجستن اسم دلخن كوينم خدو مرفين كرن كوينو زد تحزي كدان بزي كريا يخون مو قدمنا سرحنا بتلفزيون كي يحلفون تخل كيلو نيرو خندي قديو تحلاليفو أو كوف سو خينا سرح خلتنا قرقت يمني إيش دحرجن تحقيس لك سريح يلا خزول أو أنت الهوتيل بانو هوسبيتال عيدر هوسبيتال نسرحنا تو نسللو نحنا كم شرحنياتات خوينا نسللو سلالس توقعو هوسبيتال آتيس نعو خري أو زلو كريشن أفتو هوسبيتال نهالو كريشن ناقوي خمسية خاطو كلخص أمليتو لك ناي قوال شرط تخدينوس قوال خوينا أمليتنا نتم تلاأخو بوليس مسيلهم قتلوا تلاأخوس بزخنا بكوماندو دي بمنامن زرقي حوام تزريرهم تاني حمني شعوه تنادي دس وديقة عف دايركترنا كاميرامان يقرطون اللو سغيلهم يقرطون له لكاس حميمة دم بزحس أوفر كيد يموت له بقى تلعل تتوهلس هاي اللعل ساتم با ممهر جوز أكتر نالو يحجوز له فهموا هتم سبك تجركوي ده حر من العالم سأوكو تمم ميله بسأوكو تقويهم دكاتر مسيم دم يخلقوا خلو دقيقة تقارني تاكنين من هيوم نفسي تمليسا خال بتو فيلم سو لعلو زو 18 من بحال هوسبيتال لا خنقرص خيدنا مسكرم شاي بيت كوفيلنا لنا حنت نرس مصيا شاي كتستيس تريني ገጻ ትመለስ ትሬኒ አይፈለጠትን ለሐርጥ እያነ ታመታና እዚ እንኮ ዶክተር ኮይኑ ኣብዚ መጻወዲያ ዝሰርሕ ለካሳ ጸሊያትንያ ዝሓዘቶ ምሪንዳ ሒዛ በዚ ጉንድ እዝነ ሓሊፎ እዚ ፏ ካውዝ ጎየሆ ግደፎ አረ ንዕተ ተዋልኩ ታቆል ዓለ ከመገራ ክትሐድግ ገና ስለ ሰሓተትንስ ዓቢዳ በቃ ዙ መናጢ ዙ ኹፍ ለካ ሰርሕ ለኹ እየ ሙ ና መጨረሻ ዝነበረ ፊልመይ እሱ ይነሩ አማ አኸል ግን ማዓት ፊልም ኣሎ ናብ 12 ምናምን ዝኸውን ኣብ ቀረባ ጊዜውን ምስ ታደሰ ብርሃ ሰራሕና የሉ ሓረስተ ታደሰ በረህወ እንት ኮይነ ሓረስታይ ኮይነ ክሰርሕ መሪጽኒ ንምንታይ ዳ ሓረስታይ ከማይ ዝበለ ዳሕና ኣድሃሪ ሓረስታይ ኮይንኩም ትሰርሑ ሃፍታም ሓረስታይ ሃፍታም ሽዑ ኣድሃሪ ዝባሃል ነይሩ ኮይንኩም ትሰርሑ ኦሬዲ ክትሰርሕዎ ስለ ትኽእሉ ትዝብለኩም ነገር ስለ ትሰርሕዎ ኣነ መሪጸኩም እየ ትሰርሑ ይብለኒ ሰሪሕ ኣለኹ ሕዚ ክምረቕ እዩ ሞ ብኡ ምክንያት ምስ ደቀይ ብዙሕ ፊልምታት ናይ ትግራይ ጥበብ ክበርህ ኣብ ልዕል ብርሃን ዝበርህ መብራህቲ ክኸውን ምስ ደቀይ መስዋዕቲ ክፍሊት እኳ ይደራደር እንድሕር ክፍሊት ጠይቐ ክኸስሩ እዮም ትኸፍለኒ ክፍሊትስ ካብቲ ስኻ ትረኽቦ ክኾን እዩ ማስታወቂያታት ሰሪሐ ግእዝ ግእዝ ለግእዝ ጣዕሚ ዝገርም ህፃናት ሒዘ ምና ኣብ ናይ ህፃናት ፕሮግራም ኣቦይ ጣዕመ ኮይነ ክሰርሕ ከለኹ ሕጉስ ኣብኡ መዓት ገጠመ ኣሎ አይዶል ውድድር ዳኛ ኢትዮጵያን አይዶል ዝበሃል ነይሩ ናይ አዲስ አበባ ኣብኡ ዳኛ ናይ ሙዚቃ ዳኛ ሕዚ ኣብዚ ናይ ትግራይ ናይ እንትና ፕሮሞሽን መን ስሙ ናይ አይዶል ዳኛ ኮይነ ክሳብ ሕዚ ይጥቀመሉ ኣሎ ብዩቲዩብ ኣበይ ከም ዘሎ እኳ ይንፈልጡን እሞ ኣነስ ብኩሉ ነገር ኣብቲ ኪነ ጥበብ ዙርያ በቃ ኣለኹ ኩሉ ሻዕ ኣለኹ ኣብዚ ድማ ብምስራሐይ ኪነ ጥበብ ትግራይ
عاويو عبيت كين تسخاتكم تفاتيركم تهزبون دقنا خبلكم الله عنتو تقيسه نيره حزب تግራይ ولا አዳራሽ ባህለ ማዕከላይ ያለውና ኣብ ዝኾነ መድረኽ ኮንሰርት ናይ ሙዚቃ ምርኢት ክራእ ከሎ ህዝብ ትግራይ ናበላሽ ኾና ረአንስ ሸሊሙ እዩ ዝመኽረኒ ሸሊሙ ዝመክር እዩ ክሽልም ከሎ ድማ በክልተ ነገር ከም ዝጥቀም ፈሊጡ እዩ ሓደ በሞራል ስለተሸለመኒ በሞራል ካልኣይ ድማ እታ ቅርሺ ተጠራቂማስ ንዓይስ ናይ ኢኮኖሚ ፍታሕ ክትወኒ ከም ትኽእል ስለዝፈልጥ ብስሩ ትግራይ بسرو ناي تقرنيا موسيقى أنا ناي يونسكو ناي بحالي انتن عوالي أو خرم مهر كلنا بزعبا ناي كوابينا بحالي خقلت كله ناي تقرنيا موسيقى خقلت خلوهس دنجيتو أرى نديتي قلت سؤال إتنو ميزيكولوجي زبال نا أو تمرتن مهارينا بيرو إذا آية تتقامل لين أون قد أماني لنا جن كمارر دليل خنكون ناي تقرأ بحال يتولى شنو منا مزول عرست مزي أنا قلنا ناي تقرأ بحال قلنا أي بلا شوني كما يلون كلهم قليت أميم ناي وعلم ناي تقرأ بحالي ناي ود سب ناي لبو وقعتن ناي تقرأ خورو وقعتن حداي ددو ندحرب للكايو يفندق له ناي لبخا وقعت ندحرفت إنه تفندق لها تموت لها أيو ددو انتيلو لا يزحل له عين خانا رأيت تموت لها أيو سؤال ددو أيدكم صقاو تشاله كتصاوت كله حدا ناولا 3 دقيقة ملو خلاها ينا خلو كي عرفنا خطعم عين ونونكو سو ناي تقرينيا تلهيتن زيمان طعم مخانو أما كلاكيات أكو مكلاكيات زلوا كابي ناي بير سب موسيقى إزخيد أو كيدكم تتري ليهم صعدون يو هندي تشاينا ايرلاند من نيرو تتري ليهم تناي أمحرينيا بزح زولا سب أورومياون بزح أوروما سلازلو غراغيون كومو تقرينيا خون كله تملهي بوتا مليؤس أفتو كوف زولو خوينو كله ينقانا 3 دقيقة ملو خاليقن كاب خلتك 3 دقيقة مدكمي يو سعسعيتمون تقرينيا قن سويل الزيت مونو ناوسخة زيمانا طعم موسيقى أنا مستو تناي تقرينيا موسيقى مكنواركو كالو أتا يخلو ونه تو تقرينيا سايخو ولا بروفيشنال موسيقى مهور تقرينيا يكناور تقرأي ترأي السرح مو طعم دمزنا قالنا طعم اندوف قانق أزبهال زنور بتقرينيا خدرفو تخاخي بالله نعوز فتر اندغنا تواساتي هاو إثيوبيا مروس تواسايكو كيروس هايل سلاسيكو أديساوا أمحارنيا مروز درافيكو فريو هايلي نيرو بخلو سلن قرصن أو عالم تشلمتكو تقارويا بتعمز غير مكاي ناي توريزم ناي بيت كهنت سئل غيرهم يمزوسدو توريزم مذهب زخونكو تشعو زنوره بحالاوي سئلتات افتو بيت كريستيان اركتكتشرز ناي هنص اسرحتي تقرأي كو يسرحو انتم كحتا يخونن زناغر كن مسكرلو سلازلا انا مولو إثيوبيا زيري امنيه زخونه طبب زلو ነገር ታህሊውን تقرأي يسرحو ግን ኢትዮጵያዊነት حسابي شو هذا انا مجمريا استي تغارو نخون بلخو بدحريو قصيلنا ኢትዮጵያውያን نخون ማንም አይخلكلنا ኢትዮጵያ አፍሪካዊ نخون ዓለም ለኻዊ نخون ገዛና እስቲ نخون زي تمكحت وي مفللاي مفتقارا يخونن تناتي حسا انا زغرمكم مس እግዚአብሔር ن5 ዓመት ተፈራሪመ ከሐመም ከይሞት حزا 4 ወርሕ حليف الله اره 6 ወርሕ ገርናይና ከሐመም ከይሞት ንትግራይ በብሙይኡ ክቅይር ሓዳሽ ትግራይ ዝፈጥር ወለዶለና በብሙይኡ ኪነጥበውን ድማ ሽዑ እርግፀኛ ይብ خميز ولا إن أفريقيا موديل زخونة بحال ما أكل كسرحي إذا حاولت أدراشكو كأفريقيا كو بلوس زمانه ين أدراشي جن
ሙያተኛ ቁጻር ሰራሕተኛ ይብሉ አው ኸይድካ ኮንሰርት ናይ ኪነት በምርኢት ከርኢ እንተልካ አውዚ ተጋሩ ኮይና ፖለቲካ ይኾነን ዛረብ ዘለኹ ኪነት አይዋሃበና ወይ ዕጽፍ ክንከፍል በገዛ ገዛና በገዛ ህይወት ዘሕለፍናሉ ታሪክና ንሕና ክንሰርሓሉ ካብ አዲስ አበባ ወይ ካብ ደቡብ ዝመፀ ጉጅለ ተዝኾን ኣይኮነን ክፍሊት ክቅበሉ ደጋጊም ተሰርሓሉ ወዲ ፍቀድ ስለዚ ነበረ እዩ ኣነኮ ናይ ህፃናት ፕሮግራም ኣብኡ ክሰርሕ ጠይቀኮ 36000 ተጠይቀ እሞ ናይ ኣያታቶም ታው ዘሎ በቕልታ እዩ ታው ዘሎ ታንክታ እዩ ታው ዘሎ ተቆረፀ እግሩ ከምዚ ብሉ ሓውልቲ ታይ ማለት እዩ ታዳራሽ ታ እዩ ናይ ኣያታቶም ከስታወሱ ህፃናት ከምረሉ 36000 ሙናብ ገለኸድ ናብ ገለኸድ እንድሕር ዘይብልኩም ኮይንኩ ከይሰራሕናዮ ቀሪና እሞ ኣብዛ 5 ዓመት ግን ወይሱ ክኾን ባህል ማእከልና ወይ ድማ खाली ተሐድሽ ወለዶስ ንትግራይ ዝቕይር ስኻትኩም ኢኹም ቲያትር ቤት ታይ ዓይነት ዲዛይን ክህልዎ ከም ዝግባእ ትመርጹ ስኻትኩም ኩሉ ብቡምዮ ካሜራማን ኤዲተር አቤ ተዓዲልና ኮሪዮግራፈሩ ስእልን ቅርጻ ቅርጹን ተዓዲልና ክንደይ ፈሪኹም ኣለኹም መስለካ እዚ ኸይረእኹ ኸይሞት ከይሓመም ለይትኮ አንጥሽ ተቢሉኒ ንዓ ከይሓመም ኢለካ እዚ ባህገይ ድማ በዛ 5 ዓመት ብብሙያና ኩላትና ብልጽ ተመራጽት ንወድሰብ ምቾቲ ሰላማዊ ዝኾነ ጽጽይቲ ዓዲ ክንርኢና ክርኢየ ሂበን ዶ ዲዮ ስልጠና ክህብ ከለኹ ክራር ጨራ ሸምበቆ ጊታር ሓደኒዮ ሙልጌታ ጣንቋ ዝበሃል ቅጽል ስሙ ብጣዕሚ ብሉጽ ጊታሪስት ማስታወሻ ሓድገ እያ አይወኩም ንሉ ወሲድዋ ግን ከምኡ ስለዝበለ እንደም ብዝበለጸ አኽቢርዮ ምንም መሳርሕ የብለኝ ቀደም ነይሩኒ ሂበ ወዲየ ንደቀይ ነቶም ናሙያ ደቀይ ህዝቢ ኣብ መንገዳ ይኸደና ናቦይ ጣዕመ ወላ ህፃናት ምስ ንፍጦም ምናምን ለቕሊቆም ምናምን አበላሽዮም ዝኾነ ፌስታል ሒዘ ከኣቱ እኳ መንገዲ ቆልዓ ይሕልፉንን ሓንቲ ነገር ታ ፌስታል ጥራይ ሒዘ ያዛኣቱ ክንደይ ናይ ፍትው ምዃኑ አቦይ ጣዕመ ዓይኒ ማይ ኢሎም ስመውፅኦም ሎም ዓበይቲ ናንደርታ ሰባት ዓይኒ ማይ ኢኹም ስኹም አቦይ ጣዕመ ሕዝት ናይ ሰገናት ምናምን ስራሕ ዘሎ ሕማቕ ይናወልኩ አይኮንኩን ናይ ብዛዕባ አቦይ ጣዕመ ዝነግረካ ዘሎ ሶ ሕዚ ምስ ህፃናት ክውዕል ደስ ይብለኒ ምስ ናይ ህፃናት ልደት ከኽብሩ ከለው ምስኦም ክውዕል ደስ ይብለኒ ናይ ህፃናት መዘናግዒ ቦታ ምስኦም ክውዕል ደስ ይብለኒ ዓመት በዓል ማለት ድማ ዳግማዊ ትንሳኤ ማለት ድማ ዓብይ ኣነስ ንባዕለይ ዳግም ልዓል ኣለኹ ንምንታይ ደ 5 ዓመት ምስ እግዚአብሔር ውዕለ ተዋዒለ ዳግማዊ ትንሳኤ ንዓይ ሕዚ ሶ ዙ ዳግማዊ ትንሳኤ በዓል ዓብይ በዓል እዩ ተስፋ በማሕበራዊ ጉዳይ ተስፋ ዘህበና ዳግማዊ ክንልዓል ኢና ዳግማዊ ትግራይ ክትሕደስ እያ ዳግማዊ ተስፋ ዘለዋ አንቶ ተናገርኩ እሞ ዝ ዳግማዊ ትንሳኤ በዓል ክነኽብር ከለና ምስ ሃይማኖታዊ ኣታሒዝናውን እንተኾነ ምስ ባዕልና ምስ ማሕበራዊ ርክብና ሕዚ ተፈናቀሉ ወገናናትና ኣለው ናይ ሓጎስ በዓል ይኹነልኩም ንብሎም ለና ናማን ይሕጎሱ ዶ ይኾኑ ኣነ ብዝሃብኩዎም ድጋፍ እዮም ኣነ ዝሰራሕክዎ ፀብሒ እዮም ጨሊፎም ባዕላ ዝሰራሓቶ ፀብሒ ኣብ ገዛኣ ባዕላ ዝሰራሓቶ ፀብሒ እቲ ሰብኣይ ባዕሉ ዘዳለዎ ኣብ ገዝኡ ገዛይ ከምዚ ደርሆ ድየ ቅርጫ ስጋ ድየ ወይስ ብዕራይ ድየ ዝሓርድ ወይ ሙኩት ድየ ዝሓርድ ወይስ ብዝፈቀዶ ታሰበይቱን ትትኪ ካብ ገዛኣ ክወፅእ ከለና ሰርሐት ዳግማዊ ትንሳኤ እሱ ክኸውን እየ ዝምነ ዳግማዊ ትንሳኤና ተፈናቀለና መረበቱ ከይዱ መንግስትና እውን ዳግማዊ ተጠናኺሩ መንግስቲ ኮይኑ ህዝብና
بناي منجست ممحدار قدات حجوز كوينو خنقساقس تسب بدليتو زوعللو زمن يمسألنا داغماوي تنساينا تግራይ داغماوي هنصت بكل مداي تتفناقلونا وغزو خيدو أبيد مجلس كساب زعبينا تግራይكو أبلع المبرهاتي أبلع البرهان خالي برهان زولع حزبي زلوا نحنا كينتي نتحزب له موترينا عناون تو እግዚአብሔር تطبب يولعلنا حزبناون نام مربتو يملس تملسو أو غزو خوينو دليتو تقبر تاسبيتله بكسلدي بإلكتريك دي ويس بزدليتو نجر نايو على سرح صريحة دقات عنقللو زمان يكون لنا تاز قرية زلا السيء داغماوي تنسائي أنا زقلت حزي ناي حزي محمد زازم كتكون لنا طولوا نجر نحرالي خوين عدلك مزازمي كينت تግራይ وسيخو يعبه كينت تግራይ ناي تجارو حفت تراي كيخونكمس مرفي انكرن كوينكم حزب حزبي زتحز زفاقر حزبين مس منجستي زتحز صراحه تصفى زلو صراحتنا سريحكم او عالم بريخم دميكم ختنوري يغبركم بنبراكم متشوخنو تادس ابراها تادسل نعيس ملخت يحلفو ديخون يلكاس لصواع خني نهزبي زخون نجر ملخت لكم دو يلكاس لصواع بزعبا مننتي خجل سلاز غيركا بتعميه زمسجن